ئەمدى نۆۋەتتىكى لېكسىيەچىمىز دوكتور ئەركىن ئەكرەم. لېكسىيەنىڭكى باش ماۋزۇسى خىتاينىڭ مۇسۇلمان دۆلەتلىرىگە قاراتقان ئۇيغۇر سىياسىتى دېگەن ماۋزۇدا بىزگە لېكسىيە تەقدىم قىلماقچى. دوكتور ئەركىن ئەكرەمنى لېكسىيەگە مەرھەمەت. رەھمەت. سالام ئەلەيكۇم، قېرىنداشلار. بۇ ئەسلىدە ئىسلام دۆلەتلىرى دەپ ئالغان، ئەمما مىسالغا ئازەربەيجاندەك بەزى دۆلەتلەرنى ئالالمىدىم. ئەمدى بۈگۈنكى تېمىنىڭكى مېغىز تەرىپى مۇشۇ ئەرەب مۇسۇلمان دۆلەتلىرى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھازىر مەن دەۋاتقان بەزى تېرىملەر خىتاينىڭكى ئېغىزى بىلەن دەۋاتىمەن. مىسال، ئۇيغۇر تېررورىستلەر دېگەن گەپ مېنىڭ گېپىم ئەمەس، ئەمدى خاتا چۈشىنىشلىك بولۇپ قالمىسۇن. يەنى خىتاينىڭ بولغاندىن كېيىن، خىتاي ھەققىدە دەۋاتىمىز، شۇنىڭغا، ئۇنىڭغا ھېلىقى خاتا چۈشىنىپ، ئۇنىڭدىن كېيىن فېيسبۇكلاردا يېزىپ يۈرمەڭ. مەنمۇ چاققان بۈگۈن تۈگىتىمەن، ئۇزارتمايمەن. 30 مىنۇت، ھە؟ بىرىنچىسى بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭ تېررور تەشكىلاتلار بىلەن قانداق مۇناسىۋىتى بارلىقىنى دەۋاتىدۇ. ئۇيغۇر تېررورىستلارنىڭكى بۇ تېررورىزم چۈشەنچىنىڭكى مەنبەسى نەدە دېگەن ۋاقتىدا، بۇنىڭدا بىرىنچىسى بۇ ئوتتۇرا شەرقتىن كەلگەن ئەرەبلەردىن بولغان سەلەفىيلىكتىن كېلىدۇ دەيدۇ. بۇ ئۇيغۇر تېررورىستلارنىڭكى چۈشەنچىسى، ھېلىقى سەلەفىيلىك چۈشەنچە يا دا ھازىرقى تېررور چۈشەنچىسىنىڭكى مەنبەسى بولسا بۇ ھاسانۇل بانا. ئۇنىڭدىن كېيىن بەننا، ھە. ئۇنىڭدىن كېيىن سەييىد قۇتۇب، ئۇنىڭدىن كېيىن سەييىد مەۋدۇدى. سەييىد قۇتۇب. ھە. سەييىد مەۋدۇدى دېگەنلەرنىمۇ مۇشۇنىڭ قېتىپتۇ ئەمدى. خىتاينىڭكى كۆز قارىشى. بىز ئاشۇنىڭ كۆز قارىشىنى ئۆگىنىش ئۈچۈن دەۋاتىمەن. ئىككىنچى مەنبە ئافغانىستان، پاكىستاندىكى ئەل قائىدە ۋە تالىبان. ئۈچىنچى بىر مەنبە بولسا تۈركىيەنىڭكى پەن تۈركىزم ۋە پەن ئىسلامىزم. يەنى ئۇيغۇر تېررورىستلارنىڭكى ھېلىقى تېررور چۈشەنچىنىڭ مەنبەسى يامان جىقكەن، يەنى ھەممە يەردە باركەندە. بۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر تېررورىستلارنىڭكى بۇ مۇسۇلمان دۇنيادىكى ئۇ تېررورىستلار بىلەن بولغان مۇناسىۋىتىندە، خىتايلار دوڭتۇ دېگەن گەپنى مەن شەرقىي تۈركىستانچىلار دەپ تەرجىمە قىلدىم ئەمدى. شەرقىي تۈركىستانچى كۈچلەر 11 ئەيلۇل، 11 سېنتەبىردىن كېيىن مۇسۇلمان دۇنياسىدا يارىتىلغان سىياسىي ئىستىقرارسىزدىن تۈپەيلى مەيدانغا كەلگەن بۇ ئىسلامىي رادىكالىزم ئوتتۇرىغا چىقتى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ماھىيەت جەھەتتىن شەرقىي تۈركىستان تېررورىستلار بۇ تېررورىستلار بىلەن ئوخشايدۇ دەيدۇ. ماھىيەت جەھەتتىن. شەكىل جەھەتتىنمۇ ئوخشامدۇ، ئوخشىمامدۇ، ئۇنى دېمەپتۇ. ئىككىنچىسى، ئەرەب باھارىدىن كېيىن شەرقىي تۈركىستان كۈچلىرى، شەرقىي تۈركىستانچى كۈچلەر مۇسۇلمان بۇ دۆلەتلەرنىڭ دە يايىلغان جىھاد ھەرىكىتىنىمۇ قوبۇل قىلدى دەيدۇ. شۇنىڭغا ئۆزىنىڭكى داۋاسىنى خەلقئارادىكى بۇ جىھاد ھەرىكىتىگە ئۆزىنى قاتقان دەيدۇ. شۇڭلاشقا شەرقىي تۈركىستاندا ئىسلام ئەمىرلىكىنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ دەيدۇ. ئۈچىنچىسى بولسا، مۇسۇلمان دۇنياسىنىڭكى بۇ دىنىي رادىكالىزمنىڭكى سەۋەبى ئەسلىندە ئامېرىكا دەيدۇ. ئامېرىكا بۇ يەردە مۇسۇلمان دۆلەتلەردە ياراتقان بۇ خىل ئىستىقرارسىزدان تۈپەيلى بۇنداق رادىكالىزم ئوتتۇرىغا چىقتى دەيدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە، ئامېرىكا ھازىر ھېلىقى خىتاينى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىدا مۇھاسىرىگە ئېلىش ئۈچۈن، ئاياقتان تەييارلىق قىلغان بىلەن، ماۋۇ غەرب تەرەپتە، شەرقىي تۈركىستان تەرەپتە، يەنى شەرقىي تۈركىستان ھەرىكەتلىرىگىمۇ كۆز يۇمۇپ، شۇنىڭ بىلەن ھەم شەرقتە، ھەم غەربتە خىتاينى مۇھاسىرىگە ئالماقچى دەپ دەۋاتىدۇ. مۇنداق بىر چۈشەنچىسىمۇ باركەن. شۇنىڭغا بۇ بىر تەرەپتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنى قوللاپ، ئۇنى سىياسىي كۈچ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن تەشكىلاتنىمۇ ھېلىقى كۆز يۇمۇپ، ئۇنىڭ كۈچلىنىشى بىلەن ئۇنى ئەسكىرىي كۈچ قىلىپ، ئىككى قانات بىلەن خىتايغا ھۇجۇم قىلىۋاتىدۇ دەيدۇ. يەنى ئۇيغۇر تېررورىستلارنىڭكى بۇ مۇسۇلمان دۆلەتلەردىكى تېررورىستلار بولغان مۇناسىۋىتىنى مۇنداق چۈشەندۈرۈۋاتىدۇ. ئىككىنچى تېمىمىز بۇ ئۇيغۇر تېررور تەشكىلاتنى ئىككىگە بۆلۈپتۇ، يەنى بۇ تاسنىپ قىپتۇ-دە. بىرسى مۇشۇ سەلەفىيلىكنىڭ تەسىرىدىن تۈپەيلى ئۇيغۇر مەسىلىسىنى كۈرەسەلنى نېمە دەپتۇق يەنە؟ خەلقئارالىق بىر جىھادقا ئايلاندۇرۇش. يەنى شەرقىي تۈركىستان ئۆزى بىر نېمە ئەمەس، بىر رايون ئەمەس، ئەمما بۇ يەردىكى جىھاد خەلقئارانىڭ جىھادنىڭكى بىر پارچىسى دەپ مۇنداق ئايرىپ، بۇنى گلوبال گۇرۇپپا دەپتۇ، خەلقئارا گۇرۇپپا دەپتۇ. ئىككىنچى گۇرۇپپا بولسا بۇ ھېلىقى لائىك دەيمىزغۇ تۈركىيەدە. لائىك گۇرۇپپا بۇلار. بەلكى قۇرۇلتاينى دەۋاتقان بولسا كېرەك. لائىك رادىكال ئۇيغۇرلاردىن تەشكىل تاپقان شىنجاڭ گۇرۇپپا باركەن، ئىككى گۇرۇپپا بارمىش. سىرتتىكى ئۇيغۇر تەشكىلاتلارنى. بۇنىمۇ ئىككى گۇرۇپپىغا تاسنىپ قىپتۇ. ئەمدى خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا قىلىۋاتقانلىقلىرى مۇسۇلمان دۆلەتلەردە قانداق بىر ئىنكاس بار دېگەن مەسىلىگە كېلەيلى. بۇ ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى مەيلى گېزىت، ژۇرنال، رادىيو، تېلېۋىزىيون بولسا، بۇ ئۇيغۇرلار ھەققىندە، شەرقىي تۈركىستان ھەققىندىكى خەۋەرلەر، باھالاشلار، ئۇ بۇلار كۆپىيىپتۇ. ۋە بۇ كۆپىيىش بىلەن بەزى خىتاينىڭكى ھېلىقى نارازى قىلغان بەزى جۈملىلەرمۇ باركەن. مىسالغا، ئېتنىك تېمىزلىمەك، ئېتنىك پاكىزلاش، يەنى ئۇيغۇر ئېتنىكىنى يوقىتىش دېگەن كەلىمىلەرنى ئىشلىتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن دىنىي باسقى دەپتۇ، بېسىم دەپتۇ. مۇسۇلمانلارغا قارىتا گۇناھ ئىشلىدى دەيدۇ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر. ئۇنىڭدىن كېيىن خىتاينى ئىمپېرىيالىست دۆلەت دەپتۇ. ئىمپېرىيالىست دۆلەتتە دىن ۋە ھايات ئەركىنلىكى بولمىغاچقا، مۇسۇلمان ئۇيغۇرلار ئېزىلىۋاتىدۇ دەپ مۇنداق گەپلەر، جۈملىلەر باركەن. يەنە بىر جۈملە مۇنداق، خىتاينى راھەتسىز قىلغان جۈملە. كېيىنكى 20 يىلنىڭ ئىچىدە خىتايدا نۇرغۇن نەرسىلەر ئۆزگەردى دەيدۇ. ئەمما بىرلا نەرسە ئۆزگەرمىدى. ئۇ بولسا مۇسۇلمانلارغا قارىتا بېسىم سىياسىتى. يەنى ئەرەبچىدە يېزىلغان نېمىلەر. مىسالغا بەزى ئۆرنەكلەرنى بەرسەك، مىسال، ئەل ھايات گېزىتى بارغۇ، ئەنگلىيەدە چىقىدىغان. مىسالغا، 2014 يىل بويىچە شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك 82 خەۋەر ۋە مۇلاھىزە بوپتۇ. 82 دانە باركەن. بۇنىڭ ئىچىدە 76سى مۇشۇ غەرب مەنبەسىدىن ئالىنغان خەۋەرلەركەن. ئۈچى شىنخۇا، خىتاينىڭكى شىنخۇا ئاژانسىدىن ئالغانكەن. ئىككىسى ئۆزىنىڭكى مۇخبىرى ياكى مۇھەررىرى ئالغانكەن. بىر دانە خىتاي مۇتەخەسسىسنىڭكى يازغان بىر ماقالىسى باركەن. يەنى بۇ يەردە خىتايدىن مەنبە ئالمىغانلىقىنى كۆرسىتىدۇ جىقراق. غەربنىڭكىنى ئېلىۋاتىدۇ دېگەن گەپ. يەنى دېمەككى، خىتاينىڭ مەنبەسىگە بەك ئىشەنگەنلىكى يوق دېگەن گەپ يەنى. مۇنداق مانا چىقىدۇ. ھەقىقەتەن بەلكى ماۋۇ نېمە، مىر كامىلجانمۇ بار، بۇ ھېلىقى خەۋەر بىلەن شۇغۇللىنىۋاتقان بالىلار بىلىدۇ. شىنخۇا ئاژانسىنىڭ بەرگەن ھېلىقى خەۋەرلەردە، ما تۈركىيەنىڭكى ھېلىقى نېمىسى بىلەن 5N1K بارغۇ، نېمە ئۇ، نەدە، نېمە بولدى، ئۇ، بۇ كىم دېگەندەك. ئاشۇنى قېلىپقا سالساڭلار، جىققا نەرسە كام بولۇپ قالىدۇ. يا جاينى دەپ بەرمەيدۇ، يادا ھېلىقى چىسلانى دەپ بەرمەيدۇ، سائىتىنى دەپ بەرمەيدۇ، يادا كىم بولغانلىقىنى دەپ بەرمەيدۇ. ئاشۇنداق مۈجمەل نەرسىنى قويغاندىن كېيىن بۇ غەرب مەتبۇئاتلاردا بۇنى يازالمايدۇ، ئىشلىتەلمەيدۇ بۇنى. چۈنكى ئۇلارنىڭكى ئاشۇنداق نېمىسى بار-دە، شەرتلىرى بار ئۇنىڭ. بەش شەرتقە توشمىسا، ئۇنى خەۋەر يادا بىر نەرسە دەپ كۆرمەيدۇ. خىتايدا ئۇنداق نەرسە بار. ئۇنىڭدىن باشقا بۇ ئەل جەزىرە يامان جىق نەرسە يازىدۇ. مەيلى ئەرەبچىسىندە، مەيلى ئىنگلىزچىسىندە. ئۇيغۇرلار ھەققىندە، شەرقىي تۈركىستان ھەققىندە جىق نەرسىلەرنى يازىدۇ. بەلكى ھەممىسى ئەرەب ئەمەس، ماۋۇ غەربلىكلارمۇ جىق يازىدۇ. مۇشۇ نېمىدە، ئەل جەزىرەنى. ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان دۇنياسىدا ئۇيغۇرلار ھەققىندە تەتقىقاتلارمۇ كۆپىيىپ كەتتى. ھېلىقى نېمە، نەلىكتى ئۇ؟ قاتارلىقمۇ ھېلىقى ئەكرەم؟ ھىجازى. ھىجازى. ھە، ھە. مىسالغا، ئاشۇنداق ئادەملەر كۆپىيىۋاتىدۇ ھازىر. يەنى ئەرەبلەردىن كۆپىيىۋاتىدۇ. دېمەككى، ئۇلارنىڭكى بۇ يەرگە كۆڭۈل بۆلگەنلىكىمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر پەيتتە خىتاي سىياسەتنى قانداق ماڭغۇزماقچى، يەنى بۇ مۇسۇلمان دۆلەتكە قارىتا. خىتايلار دەيدۇ، تارىخ بويىچە خىتاي ئەرەب يادا مۇسۇلمانلارنىڭكى ھېلىقى كۆڭلىدىكى ئوبراز ياخشى. 11-ئەسىردە بىلىسىلەر، بۇ ئىسلام مەنبەلەردە، بولۇپمۇ بۇ ھېلىقى ساياھەت مەنبەلەردە خىتاينىمۇ جىق يازىدۇ. خىتاينىڭ قانداق تىرىشچانلىقىنى، قانداق گۈزەل ئادەم بولغانلىقىنى، قانداق مۇسۇلمانلارغا ھۆرمەت قىلغانلىقىنى، قانداق پاكىز بولغانلىقىنى، قانداق يامان جىق يازىدۇ. كۆرۈپ باقساڭلار، 11-ئەسىردە 13-ئەسىرنىڭ ئارىسىندىكى. شۇنىڭ بىلەن بۇ ئەرەبلەرنىڭكى نېمىسىدە، نەزىرىندە بۇ خىتاي ناھايىتى ئېسىل ئادەملەر. بەلكى سىلەر ئارىلاشقان ئەرەبلەرمۇ دېگەن بولسا كېرەك. چۈنكى ئا مەنبەدىن تۆپەيلى. خىتاي دەيدىكى، مۇشۇنى ياخشى ئىشلىتىش لازىم دەيدۇ. مۇشۇ ئوبرازنى ياخشى ئىشلىتىپ، ئۇيغۇرلار ئەسلىندە بىر تېررورىستتى، ئەمما بىز ئۇنداق ئەمەستۇق دەيدىغانغا بۇ يامان مۇھىم دەيدۇ. بۇ ئاۋانتاژنى ئىشلىتىش ۋە ئۇيغۇر مۇسۇلمان دۇنياسىنىڭ ئۇيغۇرلارغا بولغان ئۇ قوللاشنى يىراقلاشتۇرۇش دەۋاتىدۇ. ئوخشاشلا مۇشۇ شەكىلدە، ئۇنىڭدىن كېيىن خىتاي ھېلىقى ئۇزۇن يىلدىن بېرى پىلىستىننى قوللاپ كېلىۋاتىدۇ. ئىسرائىل بىلەن تېخى 91دە ھېلىقى نېمىنى قۇردىغۇ، ھېلىقى دىپلوماتىيە ئىلىشكىسىنى. شۇنىڭ بىلەن بۇ ئەرەب دەۋلەتلەردە، بولۇپمۇ مۇسۇلمان دەۋلەتلەردە خىتاينىڭكى ئوبرازىمۇ ياخشى ئىكەندە، ھېلىقى فىلىستىنگە، ئەرەبكە، ئېزىلغان مىللەتكە كۆڭۈل بۆلگەن ۋە ھېسداشچىلىق بىلدۈرگەنلىك. بۇمۇ ياخشى بىر ئوبراز، بۇنىمۇ ياخشى ئىشلىتىش لازىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يېڭى يىپەك يولى، تۈنۈگۈنمۇ دېيىشتۇق. بۇ يىپەك يولىنى ئەرەبلەرنىڭكى مەنپەئەتىنىمۇ، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىنىمۇ مۇشۇ يىپەك يولى مەنپەئەتىگە قېتىۋېتەيلى، باغلىۋېتەيلى. يەنى بۇ ئەرەبلەر بىلەن نېمە ئىش قىلماق لازىم دەيدۇ؟ ھېلىقى قەدەر بىرلىكى، مەنپەئەت بىرلىكىنى يارىتايلى دەيدۇ. قەدەر بىرلىكى بولغاندىن كېيىن، مەنپەئەت بىرلىكى بولغاندىن كېيىن سەن ھەمكارلىق قىلىشتىن باشقا يولۇڭ قالمايدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئاشۇنى يارىتايلى دەيدۇ. ئاشۇنىڭ ئىچىگە ئالغاندىن كېيىنلا ئۇ ئۆزلۈكىدىنلا پەيدا بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇسۇلمان دەۋلەتلىرى ئەل قائىدە، تالىبان، دائىش دېگەندەك بۇ تېررور تەشكىلاتلارنى بەك خالىمايدۇ دەيدۇ. ئۇيغۇرلارنى ئاشۇ تەشكىلاتنىڭكى ئادەملىرى يادا ئاشۇ تەشكىلاتنىڭكى ھېلىقى قوللىرى دەپ تەشۋىق قىلساق، ئۇنىڭدىن كېيىن بۇ مۇسۇلمان دەۋلەتلەرمۇ ئۇيغۇرلارنى قوللىمايدىغان بولىدۇ. چۈنكى بۇلار تېررورىستكە بۇ ئانداق مۇناسىۋىتى بار. تۈنۈگۈن قىلىچمۇ ئامېرىكىنىڭكى ئەنسىرىشىنىمۇ دەپ بەردىغۇ. بۇنداق قىلىش نېمە يولى بىلەن ئۇيغۇرلارنى مۇشۇ مۇسۇلمان دۇنياسىنىڭكى ئوبرازىنى بۇزۇپ، ئا يولغا كىرمەكچى. ئۇنىڭدىن كېيىن تېررورگە، بۇنداق جىق تېررورىزم، تېررور مەسىلىلەر بار. بىز تېررورغا قارىتا ھەمكارلىق قىلايلى دەۋاتىدۇ. بۇنى تەكلىپ قىلىۋاتىدۇ. بۇ ھازىرچە مۇشۇ ھېلىقى خىتاي بىلەن مۇشۇ نېمە، مۇسۇلمان دەۋلەتلەرنىڭ ئارىسىدا، مىسالغا خىتاي تۈركىيە، خىتاي سەئۇدى ئەرەبىستان، خىتاي مىسىرنىڭ ئارىسىدا مۇنداق بىر كېلىشىمدە بوپتۇ. تېررورىزمگە ئورتاق قارشى چىقىمىز دەپ. بۇنى چوڭقۇرلاشتۇرۇش لازىم دەيدۇ. ئۇ دەۋلەتلەر بىلەن بۇنداق مۇناسىۋەتنى قۇرغاندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ، بۇ ئۇيغۇر تېررورىستلارنىڭ بۇنداق دەۋلەتلەردە ياشىماق، بۇنداق دەۋلەتلەردىن دەستەك ئېلىش تەس بولىدۇ. چۈنكى بىز تېررورىزمگە قارشى چىقىۋاتىمىز، بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىمىز دېگەننى قىلىۋاتىدۇ. ئەڭ مۇھىمى دەيدۇ، بۇ مۇسۇلمان دەۋلەتلەرگە بىز تەشۋىقاتىمىز بەك ئاجىز دەيدۇ. مىسالغا، خىتاينىڭكى ھېلىقى پېيپال دەيلىسى بار، ھېلىقى ئەرەبچىسى بار. شىنخۇا ئاژانسىنىڭ ئەرەبچىسى بار. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە نېمىنىڭ ئەرەبچىسى بار. دەيدۇ، بۇ ئەرەبچە يېزىلغان بىلەن ئەرەب خەلقىنىڭ نېمە ھېلىقى قىزىقىشىنى قولغا چۈشۈرگىلى بولمايدىكەن دەيدۇ. چۈنكى بۇ يەردە چۈشەندۈرگەن نەرسىلەر بىراز ھېلىقى خىتاينىڭ ھېلىقى كۆز قاراش سىياسىي. ئەمما ئەرەبلەرنىڭكىمۇ قىزىقىدىغان بەزى نەرسىلەرنى قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر بەتتە بىر گېزىتتە، مىسال، بىر بەت بولسا، ئا يەردە ئەرەبلەرنى قىزىقتۇرغان نەرسە بولدى، ئەمما ما ياندا، يەنى ئۇيغۇر تېررورىستلەرگە قارشى مۇنداق بىر نەرسە بولسا، ئۇنىڭدىن كېيىن كۆرىدۇ دەيدۇ. چۈنكى ئەرەبلەر كۆپرەك غەربتىن خەۋەر ئالىدۇ دەيدۇ، مەنبەنى ئۇ يەردىن ئالىدۇ دەيدۇ. بىزمۇ ئاشۇنچىلىك كۈچلۈك بىر تەشۋىقاتنى قىلىش لازىم دەيدۇ. كىتاب، ژۇرنال، گېزىت، تېلېۋىزىيون، رادىيو قىلىش لازىم دەيدۇ. بۇنى تەشۋىقاتىنى قىلىش لازىم. نېمىنى قىلىش لازىم؟ شەرقىي تۈركىستاننىڭ تارىخىنى ئاڭلىتىش لازىم دەيدۇ. بۇ تارىخ ھەممە ئادەم يازالايدۇ، ئەمما ھەممە ئادەم ئۆز ئالدىغا بۇرمىلاپ قىلىۋېرىدۇ. بۇنى ھېلىقى ئاكادېمىك مېتود بىلەن يازمىغۇچە، ئۇ تارىخنى ھەممە ئادەم بۇرمىلاپ يازالايدۇ. شۇنىڭغا تارىخ، بىر ئاكادېمىك تارىخ بار، بىرى ھېلىقى پوپۇليار تارىخ بار. پوپۇليار تارىختا ھەممە ئادەم ئىشلىتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ تارىخىنى ئاڭلىتىشنىڭكى مەقسىتى، شەرقىي تۈركىستان تارىختىن بېرى خىتاينىڭ زېمىنى. بۈگۈن ئۇيغۇرلار قوپۇپ، ئەگەردە بۇ داۋا قىلغان بولسا، ئەسلىدە خىتاينىڭكى زېمىنىگە ھېلىقى مەيدان ئوقۇغان، ئىگىلىك ھوقۇقىغا مەيدان ئوقۇغان، توپراقنى بۆلگەن دېگەندەك يەرگە ئەكەلمەكچى. شۇنىڭغا تارىخىنى ياخشى ئاڭلىتايلى دەيدۇ. ئەمدى تارىخنىڭ مەنبەلەر ئۇ خىتاي كۆرگەن بىلەن بىزمۇ كۆرۈۋاتىمىز. ئۇ ئەرەبلەرمۇ ئەتىگۈن كۆردى، شۇنداقمۇ؟ ئۇ ۋاقتىدا ئۇ تارىخنى سەن ئەگەردە بۇرمىلاپ يازساڭ، ئۇنىڭكى نەتىجىسى قانداق بولىدۇ مەسىلىسى بار. ئىككىنچىسى، بۇ شەرقىي تۈركىستاندىكى ئىسلامىيەتنىمۇ توغرا ئاڭلىتايلى دەيدۇ. بىز بۇ يەردە ياخشى بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ يەردە مۇسۇلمانلار مۇنداق، مۇنداق ياخشى ياشاۋاتىدۇ. مىڭ نەچچە يۈز يىلدىن بېرى مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق كېلىۋاتىدۇ. مۇشۇنى ياخشى ئاڭلاتمىساق، ئۇ ئەرەبلەر بۇنى چۈشەنمىگەن تەقدىردە، مۇشۇ مۇسۇلمانلارغا زۇلۇم قىلىۋېتىپتۇ دەپ ئانداق چۈشىنىۋالىدۇ دەيدۇ. شۇنىڭغا خىتايدا خىتاي مۇسۇلمانلارنىڭكى تارىخى دېگەن نەرسىلەرنىمۇ يېزىپ چىقىش لازىم دەيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ رايوندىكى ئىقتىسادىي، ھېلىقى مائارىپ، جەمئىيەت، ئۇ بۇ ياشام ھەممىسى ياخشى بولغانلىقى ھەققىدە جىق نەرسە يېزىش لازىم دەيدۇ. بۇ يېزىش يەتمەيدۇ دەيدۇ. ئەرەب ماۋۇ مەتبۇئادا ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى تەسىرلىك ئادەمنى يارىتىش، شەخسلەرنى يارىتىش. بۇ يالغۇزلا ئەرەبچە يەتمەيدۇ دەيدۇ. شۇنداقلا ئەبەي دېيىشكەندەك نۇرغۇن مەسىلىلەردە ھېلىقى ھاكىم بولغاچقا، ئانىڭ ھەققىدە بىلگۈسى بولغاچقا، مۇشۇ ئەرەب دۇنياسىدا خىتاي بولۇپ، ئەرەب دۇنياسىدا تەسىرلىك يازغۇچىلارنى يارىتىش. يەنى بۇنى پىلانلاپ قىلىش. ئەرەب دۆلىتىدە ئوقۇتۇش، يېتىشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇنداق قىلىش لازىم دەيدۇ. چۈنكى ھازىر ھېلىقى سوتسىيال مېدىيا دەيمىزغۇ، ھېلىقى ئىجتىمائىي تور بەتلەردە ھېلىقى مۇنداق ئادەملەر باركەن، ھېلىقى ئەگىشىدىغان ئادەم جىقكەندە، بىرسى بىر نېمە يازسا. ئاشۇنداق ئادەملەرنىمۇ يارىتىش لازىم دەيدۇ. ئەرەبچە يازىدىكەن، شۇنىڭ بىلەن ئەرەبلەر ئەگىشىپ يازىدىكەن، بۇ بۇرۇنلا ئەشەدە بىر لىدەرلىك، ھېلىقى يېتەكلەش بىر رولنى ئويناشقا ئۇنىمۇ تەكلىپ قىلغان گەپ. ئەمما بۇ تەكلىپلەرنى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ئۆتكەندە بىر خىتاي مەتبۇئاتىنى دۇنيانىڭ ئەڭ ئىلغار مەتبۇئاتىغا ئايلاندۇرۇش لازىم تەشۋىقاتىنى دېگەن بىر گېپى بارتى. شۇنىڭغا بۇ ئىنگلىزچە، ئەرەبچە ۋە قالغان تىلدىمۇ بۇنى كۈچلەندۈرۈش دېگەن بىر نېمىسى بارتى، تەلىماتى بارتى. ھازىرقى خىتاي مۇتەخەسسىسلەر ئاشۇنىڭغا قارىتا مۇشۇ تۈركچە، ئەرەبچە، ئىنگلىزچە، رۇسچىمۇ بار. ئۇ تىللاردا كۈچلۈك بىر شەكىلدە نېمە قىلماق لازىم دەيدۇ، تەشۋىقاتلارنى، يايىنلارنى قىلىش لازىم. دېگەندەك، بۇنىڭغا جىق پۇل خەجلىمىسەك، بۇنىڭغا كۆڭۈل بۆلمىسەك، ئەرەب مۇسۇلمانلارنى يادا مۇسۇلمان دۆلەتلەرنى قايىپ ئەتكەن ۋاقتىدا خىتاينىڭكى يىپەك يولىنىڭكى ئەمەلگە ئېرىشەلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى 1 مىليارد 300 مىليوندەك مۇسۇلماننىڭكى كۆڭلىنى ئالغىلى بولمايدۇ. ئەگەردە بۇ كۆڭلىنى ئالالمىغان تەقدىردە ئامېرىكا بىلەن ئېچىشىپ، رۇسىيە، ئەتىگۈن رۇسىيە بىلەن ئېچىشىپ قالساق، ئۇنىڭدىن كېيىن كۈچىمىز قالمايدۇ. بۇ ئەرەبلەرنى، مۇسۇلمانلارنى ئارقىغا ئالمىساق بولمايدۇ دېگەن بىر خۇلاسىگە كەلگەن. شۇنىڭ، بۇنىڭدىن كېيىن بەلكى مۇشۇ مۇسۇلمان دۇنياسىغا خىتاي تېخىمۇ جىقراق كۆڭۈل بۆلۈپ، ئەبەي دېيىشكەندەك كىتاب، ژۇرنال، ئاشۇ قىلىش لازىم. ھەتتا مۇنداق تەكلىپلەرنىمۇ بېرىپتۇ. ئەرەبچە ھېلىقى نېمە ژۇرناللار بولىدىغۇ؟ ئاتاقلىق ژۇرناللار، مىسال، مىسىرنىڭكى بۇ يەر. بىر ئىككى بېتىنى سېتىۋېلىپ، ئاشۇ بىر ئىككى بەتكە خىتاينىڭكى ماقالىلىرىنى، خىتاينىڭكى تەشۋىقاتىنى قويۇش. ژۇرنال مەشھۇر بولغاچقا، ھەممە ئادەم ئوقۇيدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدە بىر ئىككى بەتنى خىتاي سېتىۋالغاچقا، ئانىمۇ ئوقۇشقا مەجبۇر قالدى. ئۆزىمىز ئانداق چىقارساق، بەلكى ئوقۇماسلىق مۇمكىن، يەنى ئۇ بۇ دېگەندەك، ئاشۇنداق ھېلىقى تاكتىك جەھەتتىكى نېمىلەرنىمۇ، پىكىرلەرنىمۇ بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئالدىمىزدىكى يىللاردا بەلكى بۇلار ئەمەلگە، نېمە، ئۇيغۇلىماغا، ھېلىقى ئەمەلىي يولىغا كىرىشى مۇمكىن. ھازىردىن باشلاپلا بەلكى ئەرەبچە بىلىدىغان، ئەرەب دۇنياسىنى ياخشى بىلىدىغان ئۇيغۇرلار بەلكى ھازىردىن باشلاپلا بۇنىڭ تەدبىرىنى ئېلىش لازىم دەپ ئويلايمەن. رەھمەت.